البندقية. أمرنا أمس ديوان الفوط ورشينا بنص المعدنية. أمرنا أمس ديوان الفوط ورشيناه بنص المعدنية، وذكرنا على 2000 جريدة لحسن في الجبال وطية. طلعنا للقمر اليوم الأول بسيكل حاتم الشمته قضية. 100 واحد ولا صدوه مع كلب ولا صاحب جت في أي قرية، وخزنا في المريخ مقطل بعلاقة ملام بس غطرية. لقيناها مع واحد توصل لهن والتامير والقاطفية، وكان البرد في المريخ بيهتل وليلة مظلمة بقطعة جرية. وصلينا العشاء وردت منزل إلى مكتب وزير الداخلية، وخبرنا الحكومة بالمفصل وحققنا عمل من طيب ونية. عزمنا الصين غدا عندي وما قيل ولا تموت دجاجة مصنوعية، وضربنا على صنعاء ومنزل وأرض الحارثي والجاهلية، وفتحنا نقوم شرقي ومدخل يضل للجماهير والرعية، ونقضنا القصيد من كل نيبل وزحفنا برش الحق حوية، وقام حيط الطيار رحب وسهل وصور للجبال الواصلية، وزوجنا جبل عيبان الاشكال بشعبه حالي عادي صبية، وعسكرنا جبل يسلح وبطل فلت ما تمناه البلية، وليسنا صبر لا عادي يختل، وردنا هنا وجهة المشترية، وقلنا للطويل خليك مجلل صرف تحتك رجاج الحميرية، وقلنا للسمع مالك مبهطل أمام مرحب وساحتنا البرية. درينا المعليات شكليف معسل وجيلي في جربنا النازلية، وملينا الغرايب يا مغفل عسل نوبي والأقراص النظيف، بخشنا بير 100 كيلو منزل بالبره واسألونا بافشي. نظرت الفيل في المعطر مع انقل وجهال معه الجوسرية، في التنور خبزنا 1000 جرمل، التنور حقنا في التنور خبزنا 1000 جرمل، وحاربنا به النص الحقية، و70,000 دباب وهيكل، وسلحنا المشاة والمدفعية، و1000 باخرة في القاع ترحل إلى اليابان وقارات مغربية، وجرى الثعل طيار وشغل وعلى واعتلى فوق العلي، وبنشر بالهواء واصبح معطل والاستبني عضل كيف القضية. شربت البحر ولي عاد بيوصل، وقمت ارقد وانا عاطش شوية. غرسنا قاس والديوان وقفل، وباصصنا بالبري في الحويه، حلبنا الشاه ملك ماجر وسيل، وصار الناس حيل الجحمليه، وبيض التيك 100 موتر محمل، ومن حولي سكن كل البقية. وسلام ما حالكم.